Bismillah ar-Rahman ar-Rahim. Assalamu alaikum. Nazreen hamari shiraya hai HBS News. Ghotki crime Sindh Khalid Hussain Shaikh. 20 March 2021 Deputy Commissioner Administrator Zile Council Ghotki awami shikayatun jo notice varto Assistant Commissioner and Mukhtar Karan ke machhar bar faro karan jo hukum. تفسیر موجب ڈپٹی کمشنر ایڈمنسٹریٹر ضلع کونسل گھوٹکی محمد عثمان عبداللہ عوامی شکایتن جو نوٹس وٹندے ضلع جے سمورن اسسٹنٹ کمشنر ان مختار کارن کے ہدایت کیا ہے تو پنجے تعلقن جے شہری توڑے گوٹھن میں مچھر بار فوارو کرن جو حکم دئی چھڑیو ہے ڈپٹی کمشنر جے اڑے حکم بعد مچھر بار فوارو کرن جو سلسلہ شروع کیو ویو ہے شروعاتی طور تے گوٹ باگوڑ رہو گوٹ ڈرنگ چاچڑ گوٹ محمد اسماعیل بھٹو گوٹ غوث پش کے شر سمیت مختلف گوٹھن میں پھوارو کیو ویو ہے مزید خبروں کے لیے اواں ڈسندا رہو HBS نیوز